دلبر هي دل من دا. عاشق اول اعليٰ افضل و قادر هي ڪک بن دا. شيث ادريس يوسف عيسيٰ ابي طالب درشن دا. سينگار سڄڻ سنسار دا هي گلزار بهار چمن دا. هڪڙا حسين بتول علي هي محمد پاڪ حسن دا. مان تعريف ڪران ته عظيم ٿي وي اهو صدقه آهي پنجتن دا. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ساهه کان پيارا جيء جيارا دوست ٿي ويا ڌار. ساهه کان پيارا جيء جيارا. دوستو جڏهن انهن جي ياد آئي ۽ ادي هي لکيو. الحمدلله هيء هڪڙي محبت آ جو انهن شين کي ڳنڍي ۽ هار ٺاهي پئي. هيرن جو هڪڙو هار ٺهيل آ ان تي، ڇو جو جڏهن اها شيء سامهون اچي پئي اهڙي نموني سان. استاد سائين جا به ڪافي اهڙيون سٽون هڪڙيون آهن جيڪي انهن کي ياد ڪيائين ته. اڏامي پرندا آکيرن مان ويا سي واپس وري نه آيا. روئي جني لئي راتو ڏينهان جام مون ٿئي جر وهايا. اهو سڄو شعر منهنجي ذهن تي هينئر ڪونهي استاد جو لکيل آ. الحمدلله اهڙي نموني سان هن تي به ۽ وڏي هڪڙي محنت هن تي ڪئي آ.